السلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم آؤ عربی زبان سیکھے فطری انداز میں کا سلسلہ جاری و ساری ہے آج درس نمبر 15 پیش کیا جا رہا ہے جس میں فعل مضارع کی بحث پیش کی جا رہی ہے فعل مضارع بزمانے حال کے جملے پیش خدمت ہے بغور سماعت فرمائے اور اپنی بات چیت میں انہیں استعمال کرے لیجئے آگے بڑھتے ہیں انا العب میں کھیلتا ہوں انا العب میں کھیلتا ہوں انا انصر میں مدد کرتا ہوں انا انصر میں مدد کرتا ہوں انا اشرب میں پیتا ہوں انا اشرب میں پیتا ہوں انا اضحك میں ہستا ہوں انا اضحك میں ہستا ہوں انا ارسم میں پینٹ کرتا ہوں انا ارسم میں پینٹ کرتا ہوں انا اجری میں دوڑتا ہوں انا اجری میں دوڑتا ہوں انا ارکب میں سوار ہوتا ہوں انا ارکب میں سوار ہوتا ہوں انا البسو میں پہنتا ہوں انا البسو میں پہنتا ہوں انا اصبح میں تیرتی ہوں انا اصبح میں تیرتی ہوں انا اتعلم میں سیکھتا ہوں انا اتعلم میں سیکھتا ہوں انا امشی میں چلتا ہوں انا امشی میں چلتا ہوں انا اذهب میں جاتا ہوں انا اذهب میں جاتا ہوں انا اجلس میں بیٹھتا ہوں انا اجلس میں بیٹھتا ہوں انا اخرج میں نکلتا ہوں انا اخرج میں نکلتا ہوں انا افتح میں کھولتا ہوں انا افتح میں کھولتا ہوں انا اغلق میں بند کرتا ہوں انا اغلق میں بند کرتا ہوں انا آکل میں کھاتا ہوں انا آکل میں کھاتا ہوں اللہ تعالی مجھ کو اور آپ کو تمام امت محمدیہ صلی اللہ علیہ وسلم کو عربی زبان سیکھنے کی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ